فشریز والے بتائیں یا کہ حکام بتا دے، اعلان کر دے کہ یہ 2000 ٹرالر ہم سے زیادہ طاقتور ہے، یہ 2000 ٹرالر ہم سے زیادہ طاقتور ہے۔ ہمارے دھرنے میں اعلان کر دے کہ یہ 2000 ٹرالر ہم سے بھگائے نہیں جاتے۔ تم اعلان کر دو، میں اپنے نوجوانوں ماہی گیروں کو لے لوں گا، انشاءاللہ ان کو ہم سمندر برد کریں گے۔ مئے گوادر ءِ جنجال ہمینچو باز آں کہ گوادر ءِ مہلوک، سجیں بلوچستان بلے بالخصوص گوادر ءِ مخلوق ءَ را ادا آئیگی زر چاہے بہ بی، چاہے آپ ءِ مسئلہ بہ بی، چاہے بجلی ءِ مسئلہ بہ بی، چاہے ماہیگیرانی ٹرالرنگ ءِ مسئلہ بہ بیت، اے مئے گوادر ءِ عوام ءَ را انچو لگتیش گٹا زور داتا و ساہ کشگا نیلگایاں۔ ما تربت سول سوسائٹی ءِ طرفا چہ اتکگیں، بھرپور گوادر ءِ سنگتانی گوما اظہار یکجہتی کنگ ءِ ہاترا ما اے دھرنا ءَ شریک ایں۔ و مئے لوٹ ہمے لوٹاں کہ گوادر ءِ سنگتاں مرچی چارٹر آف ڈیمانڈ وتی پیش کتا، جب تک گوادر ءِ سنگتانا آنی بنکی حق دئیگ نہ بی، ماہیگیرانی مسئلہ حل کنگ نہ باں، اے ٹریلر ختم دور کنگ و راہ دیگ واپس سندھا نہ باں، و ادے بجلی اور آپ ءِ مسئلہ کہ حل مہ بیت، ما تنا وھدے تک کہ دھرنا نشتگاں و شریک آں۔ سر پارٹیز کہ استاں، آ لہتیں چیزانی باؤنڈ نہ، آ وتی مرکزانی باؤنڈ، آ وتی بیانیہ ءِ باؤنڈ، و آ باندات وتی ووٹ و الیکشن چاراں، بلکہ آنا کمو ترسیتیں، آ گوشاں ما بیاہاں باندات ووٹانی سرا مارا واجکار پرشتہ اثر انداز بہ باں۔ ہمے ہاترا آ ترس مارا چونکہ ووٹ و نوٹ ءِ کار نی، ما قومی سوچے داراں، ما ہمے واسطہ دھرنا شریک آں، انشاءاللہ شریک باں سر۔ واسطہ مجبور بوتگاں، شمارا چیلنج کنگ ءَ مجبور بوتگاں۔ ہمے تربت ءِ آروچی مولانا ءِ پروگرام ءَ بعد یک واجہ یا پروگرام پیغام کتگ کہ گوں ما بہ مل۔